سلام زي خبركم تخطاتلتي بين تيفي نلو مسولش 23 جنبوت زتدالو على زينات هتزلكم متسلخو كم وترو كيساف تصامي دباتنا نخت كتاتولنا ندحدمكو بقدامنت أرأس زينا صنبل بعل هنا صنتها ببريطانيا هاب زتفلاليه كتماتات يتصنبلالو أب سمين إثيوبيا بزتخيد كونات 28 بليون دولار زقمت عنوتن كسران كام زسعب الله قليتا فيسبوك ميتا بزيق بوات تحز حبريتات تقمتي حادنت بخلته بليون يورو تغطيو أمنغو جنرالات سودان سمع مقراز تخصقوان تتقبره دبدام نفرتن وقن هدو كام زيبله تقليتو هندمس باكستان أبز السحابة زوبا كاشمير زود دبتو على وجل إسرا هجرات تقاومو خام زقت أمون كالين زد هسس مدبات حزلكم همت إلخو سناي ناي مكتتال جزي إن داتا منخم أبزا channel دما ناي وترو تختاتلتي نختكونو سابسكرايب بمقبار ناي دول ملكت كتوقو بخبري يقدمكم صنبل بعلنا صنة إرترا بريطانيا نابز التفلالي كتماتات يتصنبلالو أبز التفلالي ختمات عباي بريطانيا سامين أيرلاند زركبو زيغاتات جيجنة توقية أبز مور مسرع بزو المريح قال مبل 3 كلتن عمت بعلنا صنة بوو سميت أخبيرهم أب كتماتات لندن برينغهام ليدس شيفيلد نوتينغهام ليستر نيوكاسل كارديفن هادرسفيلد نستخيده صنبل بعلنا صنة بركت زبلو زيغاتاتن فتوتن إيرتران ترخيبهم أب لندن زتخيده صنبل لشدو شيشه زيغاتات كمون أمباسادراتن وكلتن كينيا سودان إثيوبيا أنغولا بروندي غانا موروكو غيني غبصي دوب سودان تونسيا ليبيا موريتانيا كاميرون غامبيا بوتسوانا روسيا كوبان جامايكان كومون سبسلطان عباي بريطانيا ترخيبهم أوتو ستيفانوس تماريام أمباسادر إيرترا بعباي بريطانيا سمين أيرلاندن أبتع قاطعمي أبزو سمعو مقلتي نهزو إيرتران حيلتات مكل خالون ننكو حقوسكم بمبال عمي ترقم بعلنا تسنة أبريهم أتو أحمد محمد محمود أبو ومبر محبرسب إيرتراويان أتو مولبرهان برها أبو ومبر أو هادي محبرسب بعلاتن بوغنو نتيعوت صنبل أبركتو هنا زقبرو هنيدوم أتعقاطع منتا معلتي زقلت بهالون سنة طبعون همدمات أقولحيوم بتوسعون إيرتراويان زيغاتات أب إثيوبيا دوب سودان سعود عرب أستراليا جرمن إسرائيل مبل 3 كلتن عمت بعلنا صنة أخبيروم أبتي أب إثيوبيا بعد دراش مليونيم زد تدالو حبروت صنبل زيغاتات أب إمباسي إيرترا تشارج دي أفرس ميستر بينيام برهن قوامي وكيل إيرترا أب إيكونومي كوميشن أفريكان حزب إيرترا الأولوية زر قص مخانو قليصم كومن كبري هاجروم لمعاتن هنصت هاجروم بحد دمصي يجمرو አለው ይሉም ሚኒስትር ጉዳያት ወጻኢ ኢትዮጵያ ሐላፊ ጉዳያት አፍሪካ አምባሳደር ፍስሐ ሻውል ነመንግስት ኢትዮጵያ ወኪሎም ሐላፊ ረብሃን መዕባለን ክልቴን ሀገራት ሽርክነትን ምትህባርን ንምጥንኻር ሀገሩ ድሉቲ ሙኻና ገሊጹም ተመደብ ባህላውን ስነጠባውን ምርኢት በጉጅለ ባህሊ ስብሪት ካብ ኤርትራዩ ጎልሑ አምሲዩ أب سمين إثيوبيا بزت تخيل كونات 28 بليون دولار زقمت عنوتن كسران كام زسعب الله قليتا أب سمين إثيوبيا كاب حدار كلتشن إسران كساب حدار كلتشن إسران كلتن هن خلت عمتها تابز تخيل كونات ناي إسران شمونتن مليون دولار زقمت عنوت كوت طوي كسران كام زسعبه منستر جنزون فاينانس نتهاجر آتو أحمد شيدي أفليتم منستر نزز قلت بزعبات كونات زوردون عنوتن نمحوايو أبزلو تخولوتاتن بزملكت نستخيل مصنعات بمتكاس بعصر تشوعات جنبوت نوكلت حزب تهاجر أبز غربوت أبصاب مخانو غازيتا زي ريبورتر حبيرام تكويناتنا 20 بليون دولار زقمت عنوت كوردن كلو أب قطبات هاجر دماناي 16 بليون دولار زقمت كسرا كام دسعبيو منستر أحمد شيدي عملكيتم بسنكتي كوينات وريدو زلو عنوتن كسران 16 ميتاويت حفشاوي جاملا وقتوت تهاجر كام زشيفنيو تاقليتم تزبصب بتوساخ تكوينات بتوساخي أب سمين إثيوبيا كاب زنبر حزبه بوحدون حدا كاب سلسته بغت تاخصلن كلو 3 مليون زقمت حزب دما نابز خف درجة دخنت كم زنقلقله أتحساسيهم انت هنا بسمين إثيوبيا بكونات نزورد عنوتن كسران نداق محوية زخون زد تسلع باجت أستات كلتنب 3 بليون ترايم حانتي خابر خاتات هاجرات عالم زخونة إثيوبيا أستات 3 بليون دولار نايوت عدا كلوان كله بسنك بكونات نزورد عنوتن زعبنا يقطب خسارة محوي اندقنا كاب بانك عالم أهقراو مع كان جنزب أمريكا حبرت أوروبان كالوت توساخي لقحان حاجزن أمحتات تركب فيسبوك ميتا بزيق بوات حزا حبريتات تقمتي حدا نتب 2 بليون يورو تقاطعو
ወናነ ፌስቡክ ሜታ መረዳታ ተጠቀምቲ ካብ ኤውሮፓ ናብ ኣሜሪካ ኣብ ዘሰጋግረሉ እዋን ብዝፈጸሙ ጌጋ ኣተሓዛ 1.2 ቢልዮን ዩሮ ከም ዝተቐጽሐ ተገሊጹ። እዚ ብኮሚሽን ሓልዋ ሓበሬታ ኣየርላንድ ዝተወሰደ ስጉምቲ ካብቶም ሕጊ ብሕታውነት ብዝምልከት ብሓፈሻዊ ደንብ ሓልዋ ሓበሬታ ሕብረት ኤውሮፓ ዝተወሰነ መቕጻዕታት እቲ ዝዓበዩ። ሓፈሻዊ ደንብ ሓልዋ ሓበሬታ ኩባንያታት ካብ ሕብረት ኤውሮፓ ወጻኢ ሓበሬታ ተጠቀምትን ምስጋር ክኽተሉ ዘለውን ሕግታት ዘቐምጥ ትካልዩ። ሜታነት ዘይምኹኑን ዘየድሊን ዝብሉ ውሳነ ይግባይ ከም ዝብል ገሊጹ ይርከብ። ሕምረት ናይ ውሳነ መረዳእታ ሕብረት ኤውሮፓ ናብ ኣሜሪካ ንምግዓዝ ስታንዳርድ ውዕላዊ ዓንቀጻት SSCS ምጥቃም ዝብል እዩ። እዞም ኮሚሽን ኤውሮፓ ዘዳለዉ ሕግታት ውዕላት ውልቃዊ መረዳእታ ካብ ኤውሮፓ ወጻኢ ኣብ ዝሰጋገረሉ እዋን ውሕስነቶም ክረጋገጽ ከም ዘለዎ ዘመልክቱ እዮም። ኣብ እዋን ዋሕዚ መረዳእታታት ግን ኤውሮፓውያን ካብ ብድኹም ሕግታት ኣሜሪካ ዝተልዓለ ተቓላዕቲ ከይኮኑን መረዳእታቶም ድማ ናብ ኢድ ስለ ኣሜሪካ ከይኣቱን ዝብል ስክፍታት ኣሎ። እዚ ውሳነ ኣብ ዓዲ እንግሊዝ ንፌስቡክ ዝጸሉ ኣይኮነን። መብዛሕትአን ትካላት በቲ ዘሎ ደንብ መሰረት ኢሜል ኣድራሻታት፣ ቁጽሪ ቴሌፎንን ፋይናንሳዊ ሓበሬታን ናይ ወጻኢ ሃገራት ንዝርከቡ ተቐበልቲ ዘሰጋግሩሉ ዝተሓላለኸ መርበባት ምስጋር መረዳእታ ኣለወን። ሜታ እቲ ዝተወሰነ መቕጻዕቲ ግቡእ ከም ዘይኮነ እዩ ዝገልጽ። ፕሬዚደንት ፌስቡክ ኒክ ግለግ ኣብ ኤውሮፓ ዘለዋ ኣሽሓት ኩባንያታት ዝጥቀማሉ ተመሳሳሊ ሕጋዊ ኣገባብ ተጠቂምና እናሃለና ንዓና ፈልዩ ብዝተዋህበ ውሳነ መቕጻዕቲ ሓዚና ኢሉ። እዚ ውሳነ ፀገም ዘለዎ ዘይምኽንያታውን ንብዙሓት ካብ ኤውሮፓ ናብ ኣሜሪካ መረዳእታ ዘሰጋግሩ ትካላት ሓደገኛ ቅድመ ኩነት ዘስዕብ እዩ ክብል ወሲኹ ገሊጹ። ኣብ መንጎ ጀነራላት ሱዳን ስምዕ ምቁራጽ ተኽሲ እኳ እንተተገብረ ደብዳብ ነፈርትን ውግእን ህደው ከም ዘይበለ ተገሊጹ። ክልቲኦም እቶም ኣብ ሱዳናዊ ውግእ ተጸሚዶም ዘለዉ ወገናት ተኽሲ ከቋርጹ እኳ እንተተሰማምዑ እቲ ስምዕ ሰዓታት ከይገበረ ደብዳብ ነፈርትን ምልዋት ተኽስን ክገብሩ ስለ ዘምስዩ ነቲ ተስፋ ተነቢሩ ዝጽንሐ ስምዕ ከየበርዕኖ ስጋታት ፈጢሩ ይርከብ። ክልቲኦም እቶም ኣብ ውግእ ተጸሚዶም ዘለዉ ወገናት ካብ ትማሊ ሰኒ ምሸት ንሰዓት 10:15 ጎደል ጀሚሮም ንሸውዓተ መዓልታት ዝቕጽል ምቁራጽ ተኽሲ ክገብሩ እዮም ተፈራሪሞም ነይሮም። እንተኾነ እቲ ስምዕ ገና ሰዓታት ከይተቖጸረ ኣብ ካርቱምን ካልእ ከባቢታት ነቲ ሃገርን ብርቱዕ ምልዋት ተኽስን ደብዳብ ነፈርትን ከም ዝነበረ መሰኻኽር ዓይኒ ሓቢሮም። እቲ ካብ ትማሊ ምሸታት ሒዙ ተግባራዊ ክኸውን ዝተባህለ ግዝያዊ ምቁራጽ ተኽሲ ተመሳሳሊ ጫናይቶም ቅድሚ ሕጂ ዝተበጽሑ ስምዓት ንኸየገጥሞ መቋጸሪ ኣገባባት ከም ዝተገበረሉ እተን ነቲ ሽምግልና ዝመርሓ ዘለዋ ኣሜሪካን ስዑድ ዓረብን ኣብ ዘውፅኦ ሓበሬታ መግለጺ ሂበን ነይረን እየን። እንተኾነ እቲ ስምዕ ተግባራዊ ንክኸውን ሰዓታት ምስ ተረፉ ሓላፊ ሰራዊት ወሃብ ህፁፅ ደገፍ ጀነራል መሓመድ ሓምዳን ዳጋሎ ብድምፂ ኣብ ዝመሓላለፎ መልእኽቲ እዚ ዕልዋ ክሳብ ንውድኦ ሰራዊቱ ድሕር ከም ዘይብሉ ገሊጹ። መሰኻኽር ንኤኤፍፒ ኣብ ዝሃብዎ ቃል ሰዓታት ምቁራጽ ተኽሲ ድሕሪ ምእካሉ ድሕሪ ደቓይቕ ኣብ ሰሜን ካርቱም ብርቱዕ ምልዋት ተኽሲ ክስማዕ እንከሎ ኣብ ምብራቕ እታ ከተማ ከዓ ደብዳብ ነፈርቲ ከም ዝተኻየደ ገሊጾም። መዳውብቲ ካርቱም ኣብ ዝኾና ከተማታት ዱርማንን ባሕረን እውን ምልዋት ተኽሲ ከም ዝነበረ ነበርቲ ንሮይተርስ ሓቢሮም። ህንድ ምስ ፓኪስታን ኣብ ዘሰሓባ ዞባ ካሽሚር ዝወደብቶ ዋዕላ ጉጅለ 20 ሃገራት ተቃውሞ ገጢምዎ። ህንድ ኣብቲ ምስ ፓኪስታን ዘሰሓባ ዞባ ካሽሚር ዋዕላ ጉጅለ 20 ሃገራት ክካየድ ምውዳባ ቻይናን ስዑድ ዓረብን ካብ ዝርከብዎን ሃገራት ተቃውሞ ገጢምዋ። እቲ ካብ 22 ክሳብ 24 ግንቦት ዝካየድ ዘሎ ዋዕላ ብቐንዱና ብኩናት ዞባ ዝነበረ ካሽሚር ኣብ ርግኣትን ጸጥታን ከም ዘሎን ንቱሪዝም ንምትባዕን ዝዓለመ ምዃኑ ህንዲ ገሊጻ። እንተኾነ ዞባ ካሽሚር ዛጊት ዋንነቱ ኣከራኻሪ ብምዃኑ ህንዲ ኣብዚ ዞባ ንዝካየደቶ ዋዕላ ምስታፍ ዋንነታ ምዃኑ ዘረጋግጹ ክብላይን ሓያሎ ሃገራት ተቃውሞን ዘለወን። ኣከራኻሪ ኣብ ዝኾነ ዞባ ዝካየድ ዋዕላ ከም ዘይተሳተፍ ቻይና ብኣግኡ ኣፍሊጣ እያ። ስዑድ ዓረብ ብወገና ነቲ ህንዲ ወሰደቶ ስጉምቲ ብትርብ ብምኹናን ወግዓዊ ተቃውሞኣ ገሊጻ። ፓኪስታን ድማ ህንዲ ወሰደቶ ስጉምቲ ዘይሓላፍነታዊ ክትብል ኣጠንቂቓ። ግዛት ብሪጣንያ ዝነበረ ህንድን ፓኪስታንን ጽባሕ ናጽነት ኣብ 1947 ኣብ ክልተ ድሕሪ ምኽፋለን ክልቴን ሃገራት ብዋንነት እቲ ዝበዝሑ ኣመንቲ ምስልምና ዝርከቦም ዞባ ካሽሚር ናብ ረጽሚን ኣምርሐን። ካብቲ እዋንታት ሒዙ ድማ ሳሕቲ ናብ ረጽሚ ዝዓረጉሉ ተርዮታት ሓዲካ ዝበዝሐ ክፋል ዞባ ካሽሚር ብግዚያዊ ስምዓት ኣብ ትሕቲ ህንዲ ዝመሓደር ዘሎ። ይኹን እምበር ህንዲ ድላያ ክትገብረሉ ዝኽእል ሙሉእ ዋንነት እቲ ዞባ ከም ዘይብላን ሉላዊ ኣካላ ከም ዘይኮነን ፓኪስታን ትገልጽ።
زي خبركم تخطاتلتي بين تي في نلو مزبلنا يوم سنادونا أبزودين لنا مسانا سلت سنحكم بلبنا مسجن ببزلخمو سلام